اچھا۔ جی مہاڑے دوستو، میں کری رہیا ساں جی پرانیاں یاداں۔ بن کتنی ایک پرانی ہے؟ اے بن تے اس درخت توں اندازہ کری کنو کہ ایک تے صدیاں نے حساب بن پرانی ہے۔ درخت ہن کوئی ہوسی 300-400 سال۔ اے بہت پرانا سالا، ساڑے باؤ اجداد آخنے اے بہت پرانا، اساں وی اسے طرح تکیا۔ ٹھیک ہے، بنی نے کوئی بارش سنتا ہے کہ اتھا کوئی ٹانگے شانگے پینے ہونے سن؟ جی ہاں، شروع شروع چ پہلے تے جتھا اج کل ڈڈیال نی چنگی ہے۔ جی۔ اتھا تک ٹانگے اچھنے سے۔ سنتا کہ اتھا ٹانگے جڑے پینے ہونے سن، ایئرپورٹ بھی مطلب لوگ جانے ہونے سن۔ ٹانگے پر بہی تے چومکھ جانے سن۔ چومکھ۔ پرانی ڈڈیال، پرانی ڈڈیال تو اگے چومکھ۔ ٹھیک ہے۔ چومکھ پتن کراس کری، ٹھیک۔ پاروں گڈیاں جانیاں سیاں میرپور، میرپور تو اگے پھر جسلے پرانا میرپور سا، اس لے تے وایا نہر نی پٹڑی جانیاں سن، جہلم وچ کری تے۔ صحیح۔ جسلے منگلا بنی گیا، اس لے گڈیاں وایا منگلا جانی پیاں۔ اس لے کہڑا ایئرپورٹ ہونا سی کوئی اتھے؟ یہ پنڈی پرانا ایئرپورٹ۔ اے ٹانگے جڑے اتھے پینے رہے، کہڑے کوئی سن وی پینے رہے، پتہ ہوئے؟ ٹانگے تقریباً اے 60-62 نی گل ہے۔ اے لو جی، دودھ کارو تے میں اچھنا چاہ پینے واسطے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں جی ایک نئی ویڈیو گھنی تے۔ تے جگہ تاں اوہ پرانی ہے، رٹا ڈڈیال آزاد کشمیر۔ کیاں کہ رٹے نیاں ڈھوکاں ختم ہونے نا ناں ہی نہیں گھننیاں، ایک ڈھوک پٹو تاں ہور ڈھوکاں دو ہور نال نکلی چھڑیاں۔ تاں اج اساں بیسیکلی دو ہور ڈھوکاں گھنی تاں حاضر ہوئے ہاں جی۔ اج جیڑی ڈھوک ہے جی، او کوٹھا، تاں کوٹھے سوں مطلب کہ اتھا کوٹھیاں زیادہ ہیں، اس وجہ سے اس نا ناں رکھیا گیا کوٹھا۔ تاں مطلب اتھا کوٹھے بڑے بڑے ہوسن، ظاہر ہن جلساں تساں کی وی دساں کہ کوٹھا اس نا کیاں ناں رکھیا گیا۔ باقی اس نے نال تساں کی دسیا کہ دوسرا جیڑا محلہ ہوسی ہے، او بنا موڑا ہوسی ہے۔ ظاہر او اس تو تھوڑا مندرا ہوسی، اس وجہ سے اس نا ناں جیڑا رکھیا گیا بنا موڑا رکھیا۔ تے باقی تساں جلنے آں جی اج تے چیک کرانے آں اے دو محلے تے ساڑے نال اج جڑے رہے۔ اج نی ویڈیو تساں کی لگسی ہے جی بڑی سوہنی، تے اج جو ہے ساڑے نال چیک کرانے آں تساں کی کوٹھا اور بنا موڑا۔ جی مہاڑے دوستو، اساں اتھے ہی موجود ہاں جی، رٹے نے مقام پر۔ اساں کی نکا ایک بچہ ملیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ کیا گلا خراب سنا لانا؟ گلا بیٹھا؟ جی۔ پڑھی پڑھی بیٹھا یا ویسے ہی اج گلا خراب ہے؟ ویسے۔ کیا ناں ہے تساں نا؟ اویس۔ اویس، کتھا گئے سو؟ مدرسے۔ مدرسے دودھ بھی دینے؟ نہ، اتھے ڈیرے جانا۔ واہ جی، میں تو خوش ہوئی گیا ساں، اساں بھی جلاں مدرسے دودھ دینے، اساں بھی پڑھنا شروع کری کنے۔ ڈیرے بندہ ہے۔ یہ کتنا؟ پا یا آدھا کلو ہے؟ آدھا کلو۔ آدھا کلو۔ گائیں نے منجیاں؟ سو پیسو یا گھر دیسو؟ گھر۔ آپ کون پینے ہو؟ ظاہر ہے، اتنا سو محنت کرنے، مدرسے پڑھنے، دودھ کی ضرورت پینی ہوتی ہے، انرجی کم گھٹ ہوئی جانی ہوتی ہے۔ ہاں، تو ہن گھر سن کتھے؟ اے، اس کوٹھے نے نال ہی۔ کیڑا محلہ ہے؟ محلے نا پتہ ہی کونی۔ یہ کیا ہویا جی؟ یہ پارٹ ہوئی ہے۔ ابے نو بیا ہی کونی محلے نا، محلے نا ناں کیا؟ ڈھوکے نا ناں کیا؟ اے ریاستی گئی، رٹے والے بانے نہیں اپنے ڈھوکے نا ناں۔ اگلی باری اساں تو پچھی گئے، بانا ہے پھر، ٹھیک ہے؟ اے لو جی، دودھ کارو تے میں اچھنا چاہ پینے واسطے۔ جی مہاڑے دوستو، اساں وزٹ چیک کیتا جی کوٹھے نے علاقے نے، تاں اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او بنے موڑے نے بارڈر نے اپر موجود ہاں۔ اتھوں شروع ہوئی جانا جی بنا موڑا۔ تاں بنے موڑے نے اتھوں جس طرح شروع ہونا، تاں سامنے اساں کی ایک بہت ہی تگڑی کوٹھی نظر اچھنی ہوسی ہے جی۔ تاں اے وی کافی پرانی کوٹھی لگنی ہے۔ تاں اتھوں جڑا نا بنا موڑا شروع ہوئی جانا۔ تاں اے جڑا سی کوٹھی جڑی ہے نا، تاں اس کوٹھی نے اپر جانا تاں ویسے لگنا ہوسی ہے اپرا موڑے اساں کھلتے ہیں، تاں پڑھیا کہ بنے موڑے چ اے۔ باقی ہن اساں جلنے آں، اساں کی بنے موڑا، تاں اساں کی بنے موڑے نا علاقہ چیک کرانے۔ اے آنے کہ بنا موڑا جڑا نا، اور پوٹھے علاقے سوں بڑا کوئی علاقہ ہے۔ اے سارے نال تساں جڑسو تائیں تساں پتہ لگسی ہے کہ علاقہ اس تو بڑا ہے یا چھوٹا ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر الحمدللہ۔ ناں کیا ہے تساں نا؟ لیاقت علی خان۔ لیاقت علی خان، اتھاں نے مقامی ہو؟ مقامی۔ تے اس ویلے اساں کہڑی جگہ موجود ہاں؟ اس ویلے جناب محلہ راجیاں نا بنی پر کھلتے ہیں۔ ٹھیک، کی محلے نا ناں؟ محلے نے دو ترے ناں ہے۔ ایک تو اس کی بنا موڑا بھی آخیا جانا، ٹھیک۔ بن موڑا بھی آخیا جانا، محلہ راجیاں نا بھی آخیا جانا۔ صحیح، تے اس ویلے کہڑا چلی رہیا؟ بنا موڑا چلی رہیا؟ زیادہ تقریباً۔ تے اس بنی اساں موجود ہاں جی، بن کتنی ایک پرانی ہے؟ اے بن تے اس درخت تو اندازہ کری گنو کہ ایک تے صدیاں نے حساب بن پرانی ہے۔ ہن کوئی ہوسی 300-400 سال؟ اے بہت پرانا سال ہے، ساڑے باؤ اجداد آخنے اے بہت پرانا، اساں وی اسے طرح تکیا۔ کتنی ایک عمر سی؟ کوئی 600 سال؟ او تقریباً ہونی چاہیے۔ تے بن وی اتنی پرانی؟ بن وی نال پرانی۔ ٹھیک، تے بنی نے کوئی بارش سنتا ہے کہ اتھا کوئی ٹانگے شانگے پینے ہونے سن؟ جی ہاں، شروع شروع چ پہلے تے جتھا اج کل ڈڈیال نی چنگی ہے۔ جی۔ اتھا تک ٹانگے اچھنے سے۔ ٹھیک ہے۔ پھر ایک دور آیا، ایک بس آئی رار، جیڑی بائیں تک گئی۔ ٹھیک ہے۔ او پھر ختم ہوئی گئی۔ پھر اللہ کیتا تے اے ساڑی لنک روڈ نکلیا اتھوں چنگی تو کنی تے ساڑے محلے تک۔ ٹھیک۔ کچی سڑک سی۔ تے اس پر پھر ٹانگے اچھنے رہے۔ پھر اتھے راجہ رحمان تے صادق صراف نے گڈیاں بھی پرانے جے ماڈل دیاں چلائیاں۔ صحیح۔ انہاں چ ایک خاکسار نی بھی گڈی تھی، ماڑی اپنی۔ ٹھیک۔ میں بھی چلائی۔ کہڑیاں گڈیاں اس ویلے چلنیاں ہونیاں سن؟ اے فورڈ وغیرہ سن۔ اچھا، فورڈ، برٹش گڈی۔ اے دوسری جی، اے فوجی گڈیاں جی ہونیاں۔ جی۔ اے گڈیاں سی راجہ رحمان نیاں۔ تے میں شیورلیٹ آندی سی پرانے زمانے نی۔ ٹھیک۔ تے او چلائی رکھیاں اتھے۔ تے چاچا، اے ٹانگے جیڑے اتھے پینے رہے، کہڑے کوئی سن کی پینے رہے، پتہ ہوئے؟ ٹانگے تقریباً اے 60 62 نی گل ہے۔ 60 62۔ ہاں۔ تے پھر ختم کس طرح ہوئے؟ کیا سسٹم ہے؟ ختم پھر جسلے گڈیاں ٹری پیاں تے ٹانگے بیچارے نی ویلیو ختم ہوئی گئی۔ ٹانگے ختم ہوئی گئے۔ اے سنتا کہ اتھے ٹانگے جیڑے پینے ہونے سن، ایئرپورٹ بھی مطلب لوگ جانے ہونے سن۔ ٹانگیاں پر بہی تے چومکھ جانے سن۔ چومکھ۔ پرانی ڈڈیال، پرانی ڈڈیال تو اگے چومکھ۔ ٹھیک ہے۔ چومکھ پتن کراس کری، ٹھیک۔ پاروں گڈیاں جانیاں سیاں میرپور، میرپور تو اگے پھر جسلے پرانا میرپور سا، اس ویلے تے وایا نہر نی پٹڑی جانیاں سن، جہلم وچ کری تے۔ صحیح۔ جسلے منگلا بنی گیا، اس ویلے گڈیاں وایا منگلا جانی پیاں۔ اس ویلے کہڑا ایئرپورٹ ہونا سی کوئی اتھے؟ یہ پنڈی پرانا ایئرپورٹ۔ جیڑا ہن فوجی نا ہن آرمی نے کول ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے چاچا، تساں نی عمر کتنی ہے؟ ماڑی جیڑی تے شناختی کارڈ نے مطابق ہے۔ نہ، اصل۔ اصل، او جناب، 29 نومبر 1946 ہے۔ 1946، مطلب پاکستان بننے سے ایک سال پہلے۔ تے باقی چاچا، اس بنی تساں مطلب پرانے زمانے کی اتھا کیا ماحول ہونا سی اس بنی پر؟ پرانے زمانے چ ایسا جی بھائی، عورتاں کپڑے اتھے دھونیاں سی، نہانے دھونے بھی اس اتھے سی بنی سی۔ صحیح۔ پھر غیر آباد ہوئے۔ اتھا پار غیر آباد ہونے کی وجہ؟ غیر آباد ہونے کی وجہ سی کہ پار کوٹھیاں بنیاں سی بھٹیاں نیاں۔ جی۔ انہاں جو جاننا ملبہ سا اسی سٹیا۔ محلے نے جس نے مکان پٹیا اسی سٹا سٹیا۔ ذرا بن بھرنا شروع ہوئی گیا۔ بھرنا شروع ہوئی گیا نے۔ پھر اسی بے شمار جڑی بوٹیاں پیدا ہوئیاں، اتھا سپ ہی سپ سا۔ ٹھیک۔ تے میں انگلینڈ گیا، 10 10 پاؤنڈ لوکاں کولوں چندہ کیندا، تے اس بنی کی مڑی رکھی، نئے سرے صاف کرایا۔ اج اللہ نے فضل نال تھانے سامنے کتنی بڑی بن اتنی سی یا پہلوں؟ نہیں، بنی نا رقبہ چار چفیریاں کافی بڑا سا۔ ٹھیک۔ لیکن جڑی ہن رہی گیا پچھے، وہ اے تساں نے سامنے ہے۔ ظاہر ہے، اساں بنیاں تکیاں کئی جڑیاں اج کل سکی گئیاں، مطلب انہاں روڑاں یا ختم ہوئی گئیاں، کیا سسٹم ہویا؟ تساں نے سامنے گل ہے کہ اس وچ پانی اس ویلے بھی موجود ہے، تے ہن اگوں تے بارشاں شروع ہونیاں۔ ظاہر ہے پھر اسے اے ختم نہیں ہونیاں۔ اور میں اپنی تعریف نہ کرنا، ساری ماڑی محنت نا نتیجہ ہے۔ ماشاءاللہ۔ کیونکہ اگر یہ نہ کرنے آں، بھری ہونے آں، تو کوئی مہاجر اچھے آ، اس کی الاٹ کرے گئے۔ بالکل۔ سمجھے؟ اس واسطے آخیا بھی اس کی تالاب ہیٹھ یار ہے، تاکہ کوئی الاٹ نہ کرائی سکے۔ بالکل۔ باقی اس ویلے پانی پینے نا کیا سسٹم سی؟ ظاہر اس ویلے کھوہ، پانی جڑا نا، اساں نے اتھے کول گمانڈ تھلے نیچے، اس کی ناون آخنے سی۔ گھڑیاں پر پانی آننے سے۔ ٹھیک۔ تے سراں پر چاہیدا ہے، کچھ کھوتیاں پر ٹین لدی آندے۔ اسے طرح پھر تھاسی جتھا بازار ہے، اتھا اس کی آخنے سے قلعے لاکھو۔ ٹھیک۔ اتھوں پانی اچھنے سے۔ ادھر لمن محمد علی، چوہدری محمد علی صاحب آئے، انہاں نے اتھا ایک کھوہ ہویا، پھر اتھوں بھی پانی آنیاں رہیاں سراں پر۔ صحیح۔ تو اج کل تے ہے کہ ہر گھرے دو دو بور ہے۔ باقی کوئی محلہ کتنا کو پرانا ہے؟ محلہ تو اس نے بارے اساں کیا دسی سکنے ہیں، یہ تو پھر بہت پرانا، اس نی تے گنجائش کوئی نہیں ہوئے، نہ اس دسی سکنے آں، نہ ساڑے والدین دسی سکنے۔ صحیح جی، اسی دوست 300 سال۔ یہ اس تو زیادہ پرانا سی۔ صحیح ہے یار۔ کیونکہ اتھے باقی جمے بسے سارے۔ اس محلے کی کیڑی برادری زیادہ لوگ رہی رہے؟ اس وچ اکثریت راجپوتاں نی ہے۔ ٹھیک ہے۔ تے دو ترے گھر چوہدری برادری نے، دو ترے گھر، جڑی نا پٹی آ، انہاں نے گھر ہے۔ تے ایک دو شیخاں نے گھر بھی ہے۔ مکس ہے مطلب؟ مکس ہے۔ تے باقی اس کو پتہ ہے کوئی سنیارے نے بھی دو ترے گھر ہے۔ باقی کو پتہ ہے کہ سن جڑے بٹکے سن بڑے، کوئی کہڑی جگہ سوں آئے سن؟ بٹکے راجپوتاں نے جڑے، اس سیالکوٹ نے قریب ریاست سی، اس چوں شفٹ ہوئے۔ جس لے اتھے شور شرابہ ہویا، اس لے انڈیا پاکستان اکا ہی سا۔ ٹھیک۔ تے اتھوں نٹھے تے مختلف جگہ، کچھ تک نے بروٹیاں کول لگا جگہ ہی، متور کے کیا کوئی جگہ نا ناں۔ متور۔ ہاں، بروٹیاں نال لگا کوئی جگہ ہی، اتھے پہلے آباد ہوئے، پھر اتھوں مڑی تے واپس رٹے آئے۔ صحیح۔ کافی پرانی داستان ہے۔ اتھا کوئی گیا ایک علاقہ ہے نال محلہ ہے کہ کوٹھا۔ یہ کوٹھا ہویا یا لوڑکا ہویا، یہ ترے راجے نے محلے۔ ٹھیک۔ انہاں نے بٹکے کہی ہے؟ سارا جد امجد ہک ہے۔ تے یا کوٹھا علاقہ ہے یا دیہات ہے، اس کا کوئی ناں یا کوٹھیاں کوئی ناں رکھیا گیا یا کوئی اس طرح کوئی کیا؟ نہیں، کوئی بڑے بڑے نے کوئی مکان بنایا اسی، اسی دیسی زبان وچ مکانے کی کوٹھا ہی آخنے سے نا۔ جی۔ اس واسطے وہ کوٹھا مشہور ہوئی گیا۔ اج کل ویسے کوٹھا جڑا اے بن سی تے بن تو مشہور ہوئی گیا۔ اج کل ویسے جڑا کوٹھا آخیا جانا، کوئی بڑا جس طرح کوئی محل نما ہے نا گھر، تو اس نے آنے کوئی فلانے بڑے بندے جڑا نا کوٹھا چڑھایا۔ آہو، ہن جو مرضی ہے نام تبدیل کری کے نا، پرانے زمانے نال پتہ اس طرح تھا۔ تے اتھا کوئی جڑے ہے کوئی حسن، مطلب اس محلے وچ کوئی کتنے گھر ہے؟ گھر کم از کم 80 تو 90 نے درمیان ہے۔ زیادہ زیادہ جڑی اکثریت آبادی ہے، جی۔ بیرون ملک ہے۔ ٹھیک۔ تے مقامی لوکاں نے۔ صحیح۔ باہروں لوگ اچھی تے اتھا آباد ہوئے۔ مکان مطلب اکثریت بند ہی ہوسن پھر۔ جڑے کھلے ہوئے انہاں چ بھی غیر مقامی لوگ ہیں۔ ٹھیک۔ تو باقی اتھا لوگ جڑے ہے رہی رہے اتھا جڑے مقامی، وہ کیا کری رہے روزگار؟ مقامی لوکاں نے زیادہ تر ڈیپینڈ انگلینڈ پر ہے۔ ٹھیک۔ اس تو علاوہ چند اک لوگ جڑے نا اتھا ملازمت پیشہ کیتی ہے، جنہاں چ کرنل قمر زمان صاحب ہوئے، میجر حبیب صاحب ہوئے، جمعدار الف خان صاحب ہوئے، ناچیز نیشنل بینک نا منیجر رہیا، میرا بیٹا آرمی چ اس لے کرنل ہے۔ اچھا۔ میری بہو بھی ڈاکٹر ہے، وہ میجر ہے۔ ٹھیک۔ تے راجہ ممتاز صاحب سن، وہ بھی رہے یونائیٹڈ بینک وچ، میں نیشنل بینک وچ رہیا۔ اس طرح مختلف تھوڑے جے لوگ سن جڑے اتھا مقامی طور پر سروس کرنے سے۔ صحیح۔ تے زیادہ ڈیپینڈ جڑا لوکاں نا انگلینڈ پر ہے۔ سوال یہ ہے کہ تساں جیسا کہ اگے بیا کہ اتھوں ٹانگے پینے ہوسن، تو اس ویلے تساں بھی ٹانگے شانگے اس ویلے کوئی استعمال کیتے؟ بے شمار سفر کیتے۔ ایئرپورٹ گئے اس ویلے؟ میں خود 62 وچ سائیکلا پر پرانی ڈڈیال پڑھنے تے جانا رہیا۔ نویں چ میں اتھا داخلہ کیتا، کیونکہ 10ویں تک اتھا سارا ہونا سا سکول۔ میں اتھا خود پڑھنا رہیا۔ سائیکلا پر کئی دفعہ میرپور بھی گئے۔ کیا ماحول ہونا سی اس ویلے؟ لوگ ٹانگیاں بجانے ہونے سن۔ بہت خوبصورت، لوکاں نی بڑا پیار سا، محبت سی، خلوص سا۔ اج تے بھرا بھراؤ کی نہیں پچھاننا۔ بالکل۔ اج کل وہ پیار و محبت نہیں رہیا بندیاں وہ چیز نہیں، وہ خلوص نہیں رہیا۔ جی بالکل۔ تو باقی ہن اساں کی جا علاقہ رہی گیا نا، باقی اس بنے موڑے نا، او اساں کی چیک کرانے دو۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں موجود ہاں جی بنے موڑے چ اور اس نیاں گلیاں وچ موجود ہاں جی۔ گولیاں چھوٹیاں گلیاں ہیں، تو بندہ سنگل لنگھنا یا موٹر سائیکل سنگل لنگھنا، اور کوئی چیز اتھوں نہیں لنگھی سکنے۔ تے اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، بیک سائیڈ تساں جیڑی بلڈنگ نظر آئی رہی ہے، اے ایک بہت ہی پرانا سکول ہے۔ رٹے نے جیڑے ساڑے بڑے بٹکے جیڑے گزرے گئے یا ہے، او اس سکول وچ پڑھے جی، اسی آخنے پرائمری سکول۔ تے اس ویلے پرائمری سکول ہونا سی، ہن ظاہر ہے نواں سکول بنی گیا، پر نئی بلڈنگ ہوئی گئی ہے ہائی سکول نی۔ تے اس نے مالک دو سو ترے کمرے سن۔ تے جیڑے ساڑے بھیناں بھرا جیڑے اتھوں پڑھی تے گئے، اج اس ویڈیو تکسن یا اس سکول تکسن، تاں انہاں نیاں پرانیاں یاداں جیڑیاں او تازہ ہوئی جاسن۔ تے باقی ادھر دسو جی، اے گیٹے لگا ہوا تالا، پرانے دور نا چھوٹا سا تالا لگا ہوا جی، نکا جا۔ تے ہن اس کھولنے ساڑے کول چابی کوئی نہیں، تے کھولی تے اساں دساں جی، اے سکول جیڑا اندروں ہی ہے، اس نی بلڈنگ نی صورت حال کیا ہے۔ ذرا سکول بند ہے، تساں پتہ ہے جے کھلے ہوئے اج سکول، انہاں نی حالت کیا ہے، تے اے ذرا بند ہے، تے بند نی تساں پتہ ہی ہے صورت حال کیا ہوسی ہے۔ تے باقی ہن اساں کی جلنے آں جی، اس بنے موڑے کوئی اگر کوئی گلی محلہ کوئی یا ڈھوک کوئی تھوڑی اس نی رہی گئی ہے، او تساں کی چیک کرانے آں۔ اچھا۔ جی ماڑے دوستو، میں کری رہیا ساں جی پرانیاں یاداں، ظاہر ہے پرانے دور چ اساں آئی گئے ساں، تے پرانیاں یاداں تازہ کری رہے ساں۔ تے تساں نی ہن گھنساں اجازت، اس دعا کہ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔ میں مڑی واپس جی جھٹا کھانے تے۔ کھاؤ جی، کھاؤ، کھاؤ۔ ہائے ہائے۔